كونسلتاسيون فار، معناتها شفنا اللقطات عودنا شفناهم مع سي جمال الحمودي، وضحنا موقفنا. بالنسبه لنا ما تبدل حتى شيء بارابور للبلاغ اللي اصدرناه البارح. معناتها عندنا قناعه راسخه اللي في لقاء الترجي الرياضي الجرزيسي، خاطر شفنا زوز لقاءات، عودنا شفنا الفار تاع زوز لقاءات. عندنا قناعه راسخه انه تظلمنا تسرقنا في الزوز مقابلات هذوما، في زوز نقاط في كل مقابله. كي شفنا اللقطات ما تبدلتش حاجه كبيره، بالعكس فما حاجات اخرى اكتشفناها. معناتها كي يشوفوا في اللقطه نتاع دانو الفار يقول له ضربوا بين وجهه وزدر، يقصد على الكو، معناتها وقت اللي فما لانتونسيون باش يضربوا، وقت اللي الضربه ما هيش داخله في الكره. دونك الفار هنا ما فهمتش كيفاش خمموا هنا، يخلينا نخموا اسكو هذا المستوى اليوم تاع الحكام في الفار، ولا لهنا النية معناتها بسوء النية هو اللي كان موجود. هذا بالنسبة للقاء الترجي الجرزيسي، واللقاء اللي لعبناه ضد الترجي الرياضي الجرزيسي لقطة كانت واضحة والحمراء كانت واضحة، وكنا متفقين بها حتى مع السيد جمال الحمودي. لقاء النادي الرياضي البنزرتي الحقيقة حاجات زدنا اكتشفناها ما فهمناش شكون ياخذ في الديسيزيون في الفار. نسمع في أصوات يظهر لي ما عندها حتى علاقه معناتها بالفار ولا فار، لانه لازم ياخذوا لي ديسيزيون. فما الحكم، فما حكم الفار والافار، نسمعوا في اصوات اخرى واللي هي تحب تقرر الفوترونشي في اللقطه، ما عرفناش شنو هي علاقتها معناتها بالحكام الموجودين. على كل سامحني وليد بالله ما تعديش النقطه هذه، خاطر قلت نسمع في الاصوات اكيد جمال الحمودي قال لكم الصوت هذا فلان ولا فلتان ولا شكون موجود. جمال الحمودي كي يسمع معانا وعاود يسمع بركدا وقلنا له باش يعاود يسمع، قرر باش يحل تحقيق، قرر باش يحل تحقيق في الموضوع هذايا. احنا كان معنا عدل منفذ، جبنا اليوم عدل منفذ معنا باش يعاين اللقطات هذايا، ربما نستحقوا من بعد للبي في هذايا تاع العدل المنفذ نشوفوا شنو باش نعملوا. لكن جمال الحمودي قال لنا وقت اللي سمعنا، وقت اللي شفنا انه باش يتم فتح تحقيق. C'était une réunion de la sorte, c'est tout nouveau, donc je découvre. Maintenant, j'espère qu'on va être entendu, parce qu'il se passe des choses qui sont pas normales, pour pas dire autre chose. On a été bien reçus, on a été écoutés. J'espère qu'on va être écoutés maintenant. Il va y avoir des enquêtes qui vont être faites. Maintenant, on va être dans l'attente et puis on va se réfugier dans le travail, continuer à faire ce que l'on sait faire. Donc voilà, pour l'instant, on reste calme et puis on verra ce qu'il adviendra. Exactement, ton rôle en tant que directeur sportif, c'est après avoir assisté à de telles réunions, c'est un message à passer aux joueurs. Quel serait le message que vous allez passer aux joueurs aujourd'hui? Non, encore une fois, nous... moi, j'ai pas envie de, comme je vous l'ai dit après le match à chaud, j'ai pas envie de me réfugier derrière l'arbitrage. C'est pas des excuses. Mais quand les choses sont un peu grossières, là, on est obligé d'être interpellé et de faire les choses. Donc, avec Riyad et Siwalid, ils ont fait le nécessaire. On a fait le nécessaire. C'est pour ça qu'on est là aujourd'hui. Maintenant, on va laisser les instances faire leur travail. Nous, on a fait notre partie. À eux de faire la leur. Maintenant, en ce qui concerne les joueurs, ça c'est voilà, il faut nettoyer les têtes et passer à autre chose parce qu'il y a un match et une échéance qui arrive très vite dès jeudi. Donc voilà, on va être focus sur le match, c'est la priorité. D'accord.